تماسے دعا برے حجت خدا امام زمانہ علیہ الصلوۃ والسلام ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقیدا وناصرا ودلیلا فَإِنَّنَ حَتَّى تُسْكِنَهُ وَرْزَقَ تَوْعًا وَتُمَتِّئَهُ فِيهَا طَوِيلًا بسم اللہ الرحمن الرحیم یا صاحب الزمان ندرکنا ولا تحلکنا بحق جدت کا سیدہ فاطمت الزہ بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ بحق اللہ عبادت قبول فرما نیک حاجات پورے فرما جو مریض ان صحت عطا فرما قیدیاں قریحی عطا فرما مومنین دے گھران دی حفاظت فرما اولاد دے دردج کا نہیں نروو ناموس دے دردج کا نہیں نروو قبر حشر اچنا روو جلی روو مظلوم دے غم مچھو بانی مجلس دے سائے و محنت مالک قبول فرماوے جو نیک کھا جاتے ان مالک پورے فرماوے بانی مجلس دے مرحومین دے درجات بلند ہوئے ابرار کو مالک حیاتی اللہ بیٹا عطا فرما بیوی جتنے بے اولادین مالک ترس فرماوے سیدہ دے صدقہ مالک دعا میں قبول فرماوے لکھان دی حقہ دعا ہے وارث دا ظہور ہوئے زیارت دے قابل ہو سکے دعا ماں دی قبولیت وستے مل کے صلوات پڑھو سارے حضرات ہوں توجہ ہے بابا کوئی لمبی چھوڑی انتظار نہیں جناب مجلس موسم دی وجہ تو کچھ لیٹ ہوئی ہے ان دی وجہ تو زاکر لیٹ ہو گئے ویسے بھی دھون دی وجہ تو مجلساں کچھ لیٹ ہو دیا ہن بہرحال میں اضافی گلہ نہ کرن جی اپنی ڈیوٹی شروع کر دے ماں اکل مند کے کوہ دین اکل والا کون ہوں دے لفظ اکل دے ہوتے کوئی پانچ سات جملے جناب دے حوالے کریں نا جی ان دے تو بعد میں جملہ مصائب دا پڑھا جی توجہ ہے نا بابا نیکی دا نا اکل ہے برائی دا نا اکل نہیں جی بسم اللہ اکل نیکی جن دا اکل ہے وہ نیکی کرنی ہے جن گناہ کرنے وہ بے اکل ہے جہیں حق تے چلنے او آکے لے جہیں باطل تے چلنے او جہے لے بولو جہیں دو نمبری کرنی او بے وکوف ہے کیونکہ دو نمبر دا کل تباہ ہے آمن اللہ کل بھائی میرے دکھائے بھائی کل آمن اللہ کل دو نمبر بندے دا کل تباہ ہے کوئی نہیں ہوندے نا بابا جو کچھ بھی کرے ہی کنی پھسنت ہے تیوات جیڑا دو نمبر ہی کریں دے وہ پھسنے ہیں اندھا ریزالٹی غلط ہے ایوے ہیں
تے رزلٹ جنہ غلط ہے وہ سیانہ کی میں ہے یا اللہ جس بندے دے نکاح میرے صرف دیکھنا میرے جناب بھئی نیکی عقل دنا عقل نیکی ہے برائی گناہ بے عقلی دنا ہے آخری بندے تک صلوات پڑھو سارے حضرات خیر جی مولا دی مدعا آگئے جناب علی رضا مالک زندگی دراز فرماویں کہ میں انہوں نے کیڑا تعارف کرنا جانے دیو سارے جی میں اپنی ڈیوٹی مکمل کر کے میں انہوں نے حوالے کرنے ہوں عقل تے کچھ عرض پیا کرے نا کہ مجلس عقل نیکی دا نا عقل میں توجہ ہے اساں اوکو نیک آدھے ہیں جڑا کہیں کو چکر اساں اوکو سیانہ آدھے ہیں جڑا کہیں کو چکر دے ونے چکر دے ونے اللہ جاہل ہوندے ہیں چکر دیتیس تے کال چکر اچنا آوے میں کو مجلس دی قسم میں حسین رضا کری نہیں یار توجہ ہے بھئی ملنگ کو کچھ نہیں آکھنا جی انہی مجبوری ہے اٹھی کے نعرہ لیں دے ٹھیک ہے تے اگر کہیں کوئی اعتراض ہے تو دیکھا تو ساں یہ پانچ سات نعرے اٹھی کے لاؤ چھو ہاں جو تو کوئی تکلیف ہے یہ پانچ سات دورے کو اٹھی کے نعرہ لاؤ چھو میں تکلیف جیڑی کہیں دی ڈیوٹی ہوندی ہے ہوندی ہوندی ہے تو کئی بندے تازن بھئی کے پیا کریں دے کوئی ایمیں بھی کوئی نہیں کر سکتا پوری دیہاڑ انہیں اٹھنا باونا تے یا علی کرنے بہرحالوں دی مجبوری ہے برداشت کرو توجہ ہے یا نہیں جائیں بندے دی دید مرے پاسے اگو فرق ہوندے امیر غریب دا امیر ہوئے ہے تکنا امان کیا بات ہے سہیں ہر ویلے اٹھی کے نعرہ لے لے امیر ہوئے تھے غریب ہوئے تھے یار کوئی ساکھو سنا دیں دا نہیں سنا دیں دا حاضر بیٹھے ہوئی یا نہیں جی بسم اللہ عقل مند ایک بندہ پی ایچ ڈی کی تھی آخری ڈگری ہے بولو پی ایچ ڈی کی تھی کھڑے بندہ بڑا پڑا لکھے بھی کیا بات ہے پی ایچ ڈی دے بعد جو ڈاکو بن ونیے اوکو عقل مند آکسیں جہل آکسیں اتنی جی بسم اللہ اتنی تعلیم دے بعد جو چور بن گئے ڈاکو بن گئے ایک بندہ جی بڑے سیکرٹ پوائنٹ آؤٹ کرے بھئی ان چوری کرو ان چوری کرو ان چوری کرو اے طریقہ ہے اے طریقہ ہے جتنا عقل استعمال کرے تے جتنے طریقے دسے ہے تا چور وہ کسی آنا نہیں بھی آگ سکتے جی توجہ ہے جہاں بندے دی دید مارے پاسے عقل مند وہ فلانا بندہ جی بڑا تیز ہے جی کوئی کیویں تیز ہے وہ ذاکر جی فلان بندے کو چکر رہے کے نا جی دو لاکھ چھک گن گئے سمجھ ہی نہیں لگی اوکی چکر رہے کے چھے او بھائی وہ کنا تیز ہے یہ تا جہل ہے جیڑا کہیں کو دوکھا دین دے میرے امام حسن علیہ السلام کے ایک بندے آکھا مولا انہا تو کو دوکھا دیتا ہے مولا فرمائے الحمدللہ وہ صحیح انہا تو انہا الفراد کیتا ہے مولا فرمائے شکرے ہوں دی ذات دا مولا او کیوں سرکار فرمائے انہا دوکھا دیتا ہے میں تو نہیں دیتا نا یا علی علیہ السلام توجہ ہے یا نہیں دو کھیچ او ہے بھائی بس انہوں یک سہر تیرے چڑھنا توجہ ہے یا نہیں جائیں بندے دی نگاہ میرے پاس حاضر بیٹھے ہو بھئی جیڑا کہیں کو چکر رہ گی ہے وہ خود چکر ہی چھے جیڑا کہیں کو دو کھڑی تھی کھڑے خود دو کھیچے ایک بندہ کہیں بندے دائی تھا اسے ایک لاکھ روپیہ کھاویں دے چکر رہ کے فراڈ کر کے لاکھ جائیں دا کھویج گئے ہوتا تو کوئی مسئلے نہیں اللہ عادل ہے
وط کی ہاں وہے میں چلو فرمان بھی سنا رہے ہوں میرا مالا پہ فرمائے اون دے کل نہ ڈر جڑا بدلا گھن سنگدا ہے اون دے کل ڈرا کر جڑا اللہ تے چھوڑ دیندا ہے جی مہربانی جناب مہربانی سب تو پہلا فائدہ ہے نقصان تھیون والے دا پہلا فائدہ ہے نقصان تھیون والے نال اللہ ہوندا ہے یہ تو وڈا فائدہ بھی ہے کیڑے جی اچھا اوندا تگیا لکھ بلکہ ایکو شیر چ بناواں میں اوندا گیا لکھ تے جائیں کھادا ہے اوندا نہ ریہا ککھ شیر بنا لی تم جی ٹھیک ہے ہوں ایک تو جائی سننا ہے نا بے چکر لے کے لکھ گھن گئے سب تو پہلا ہوں دا نقصان یہ ہے او کو کوئی بندہ عزت دار ناک سی جڑے چپ بیٹھے ہوں جی عزت دا ٹکا نہیں بچاؤ سیانے جی لکھ دی کیڑی گل ہے ایویں جڑا لٹ گھن گئے سب تو پہلے ان دی عزت ختم اگو آمن والے کل ہوں تے اعتبار کہیں نہیں کرنا کہیں کو پتہ نہ ہی ہو سی تو میں دیندا پیو سی پیسے جاؤ منگدا پیو سی تے نال والے اشارہ کرے سی نہ دے میں پر سائیڈ تے نہ پرسوں فلانے نال کھا گیا میں نہ دے یہ چکر بازی وی ہوں دا پورے شہر دا اعتبار ختم ہر کوئی کو فراڈی آگ سی یہ سیانہ کیویں ہے یہ تیز کیویں تو ہی کو تیز سڈیندا ہے اور تیز تا وہ ہوندا ہے جڑا پانچ وقت دا نمازی ہووے تیز تا وہ ہوندا ہے جڑا کہندا روپیہ نہ کھاوے میں ایک لمبا نہ کراں لفظ عقل دے اوتے چار جملے مزید میں تھوڑے حوالے کراں تے گل مکا دیواں جے بندے دی دید میرے پاسے عقل مند وہ ہوندا ہے جڑا 14 دے در تے ونجے مہربانی جناب جڑا کہیں کو نقصان نہ دے وے عقل مند ہے جڑا کہیں کو دھوکہ نہ دے وے عقل مند ہے جڑا 14 دے در تے میرے دیکھیں بھائی مکھیندا جڑا 14 دے در تے ونجے او عقل مند ہے اون دی وجہ کیا ہے فرمان سنا رہے واں ہر بندہ عقل مند بن دے میں سیانا میں سیانا میرا مولا علی پہ فرمیندے نا عقل کل ہیں اساں 14 عقل کل اساں 14 ہیں بھلا نہ تھکا نہ عقل کل اساں 14 ہیں کل جز کو سمجھ دیو نا تیرے بال ہی جان دین یہ زمین کل ہے مٹھ مٹی دی بھر کے جز ہے یہ کو جدا نہیں کر سکتا ایویں سٹ رہے آسی نہیں ایندا کل زمین ہے نا مٹی جتنی اتنے سٹ ولا تلے آسی ایندا کل ہر جز اپنے کل دو ویندی میرا مولا پہ فرمیندن کل عقل ہیں اساں 14 زری عقل دی ہی وی ویسے علی دو اگو سرکار اے ہون ٹھیک ہے اگو میرا مولا پہ فرمیندن کل ایمان ہے علی ہر بندہ گال گال نالا دے اساں یار میں کتن بھائی ایمان سمجھے یعنی مطلب ہے ہر بندہ آدھا میں ایماندار ہاں ایمیں تے کلے ایمان کونے ایمان ہیوی تا ویسے علی کولو کیونکہ کلے ایمان بولو علی ہے نا جائیں بندے دی نگاہ میرے پاسے میرے خیال تھک گئے ہو میں کو مولا دی قسم ہے میں کو کہیں گال تو ٹینشن نہیں تھی مجلس سے وڈی تھی ویندی ہے نا بابا 38 اللہ صاحب فرمیندے ہوندے ہیں مجلس ساری وڈی ہوندی ہے ذکر جو وڈا ہے کتھے گریا وقت تھی ویندا ہے کتھے گھٹ تھی ویندا ہے مجلس ہر مجلس وڈی ہوندی ہے اے نا کھکرے چھوٹی مجلس سے وڈی نہیں کتھے حصہ آنسو دا زیادہ مل گیا کتھے گھٹ مل گیا مجلس دے بارے نا کھکر بولو پتر بچاونا ہر ماں دی مجبوری ہے
کربلا والی ہے نہیں بچائے. چپ ہیں تو چپ کر جے بول سکتے ہیں تو جواب دے. میں کوئی حکمت دکھا جائیں کربلا چ دعا منگے ہوئے اللہ میرا پتر بچ ونجے. یہ ماما کتنی سیاڑیاں ہیں ان کو پتا ہے پتر بچاونی چیز تو نہیں شبیر تے قربان کرنی چیز تو. سیدہ بی بی راضی ہوئے جی بسم اللہ. میں نوکر انتظار میں مقادم اپنے ٹائم ہی چھوڑ دینا اپنے بھائی کو ٹائم دے تو اذان دا ٹائم تھی ویسی وقت ٹائم رل نہ ونجے. میرے مولا کریم کربلا کول پوچھا گیا مولا تو سا وڈے دکھے ہو کائنات دے وڈے مظلوم ہو مولا تھا کو سب تو وڈا دکھ کیڑ ہے. علی اکبر دی جان میرے دیکھیں چانا بھائی آ میرے دیکھیں جی یار میں صرف ایو آدھر آنے جو میرے دیکھ یہ تو علاوہ میں کچھ ہی نہیں آدھا کر یار اتنا میرے حق نہیں بندا تو میں اے بھی نہ آکھا تک تو رومن ہے تو میں تک اوہ گالا دا کھڑا بے میں تیرے رومن علی گال کھڑا کریں دا میں بھئی گلتا اضافی تا نہ کریں دا کھڑا. مولا عباس دے بازو اکھی نال ڈٹھا وے علی اصغر دا تیر علی اکبر دی برچی میرے مولا رج رونے فرمائیں دیں میں کو اممہ دے دکھ مکا گیا ہائے او میری دکھی اممہ ہائے او میری مظلوم اممہ جی بسم اللہ. میں لوں کر جڑے بندے روندے پہ ہوں میں کو مولا دی قسم ہے اولاد تے دکھ آمین ماں پیو کو دسین دیں زیادہ تر ماں کو دسین دیں کیونکہ دعا میں دا مرکز ماں ہوں دیئے نا. یہ تا امام دا فرمان ہے جو ماں کو دعا کرا قبول ہوں دیئے والدین خوش بیٹھے ہوئے دعا منگائی کر امام فرمان دیں میں زامین قبول ہو سی. ماں کو ہر اولاد اولاد جوان ہوئے تے بھاویں ضعیف تے بھاویں وڈے تے بھاویں چھوٹے تے بھاویں بال ہوئے ماں کو دکھ دسین دیں ماں نہ ہوئے تا قبر تے ونج کے دکھ دسین دیں. میں تا کئی دھیوں کل خود سنے قبر تے بہ کے ماں دے نالی میں گالی کریں دیں جی ماں دے سامنے کریں جی اما میرے تے اے دکھ ہے اما میرے تے مصیبت. میں کو مولا دی قسمیں تے جڑا ماں تے دکھا وے نا ماں دی کوشش ہوں دیو بالا کلو دکھ لکھیں دی. اگر کوئی پوچھے اما طبیعت دکی میں حال یادی میں ٹھیک ہاں. میں کو مولا دی قسمیں میں ایو جملہ ڈٹھے اکھی نالتے سنے ماں جو ڈاڑی بیمار ہے تنال پتر بیٹھے تے رات کو دیر تھی گئی ہے بھا میں یہ نہیں دکھی ہے پتر دو دیکھ کے آدھے سمپو میں ٹھیک ہوں. جہیں بندے دی دید میرے پاس ہے جی بابا میں لوں کر میں لکھوری اکھو جہیں بندے ہے کر کے جی بابا میں لوں کر مات میں ازاد آ رہا ہوں یہ کھڑے اکل مند ہیں جہیں دا کلمہ پڑھ دیں انہوں دے دروازے تے آکے بھال آ دیتی میں ہائے نہ کریں تو کوئی زور تو کوئی نہیں بابا ایویں درواز جی بسم اللہ میں لوں کر دروازے تے آکے نہ پہلی گل کیتی ہے علی کو بیر بھیجو. میرے مولا تلیاں ٹیک کے اٹھیں حسین دیئے ماں ہاتھ بن کے آدھیے تو سنو منجو میں آپ بین دیا بی بی دروازے دے اندر آ کے آدھیے جہاں کلمہ پڑھ دے ہو میں ہوں دی دھی پہی علین دیا تھوڑا باز ریوے جہاں کلمہ پڑھ دے ہو میں ہوں دی دھی پہ علم بس ٹھیک ہے تھا مہربانی تھا بس ٹھیک جہاں کلمہ پڑھ دے ہو میں ہوں دی دھی پہ علین دیا. انہاں گلنہ کو محسوس کیتا کرو نا محسوس کرنا دنا مسائب ہے تو سا یہ حقہ گل آپ سوچو چا نا تیرے رومن واسطے ڈھیرے سب تو پہلے میں کو دسا بھئی گھارچ کوئی نہ ہوئے تو کوئی بندہ دروازے تے حق کل مارے پردے آلے گھار پتی کیا کرن دیں وہ نکے بال کو بھیجیں دیں وہ دروازے دیں در ون کیا دیں ابو کوئی نہیں میں دعا پی مانگنا انشاءاللہ کہیں پردہ دار کو غیر نال نہ بولنا پوے یہ تھوڑی گلے نبیان دے سردار دی دھی اپنے نوکران نال کھڑی بولیں دی ہے. چلو جڑا ہے نہیں کر سکتا اگلا جملہ بھی یا سمجھے میں جی بسم اللہ میں نوکر جی بسم اللہ مالک تھوڑی اتفاق بخشے سین دا صدقہ کوشش کی تھی کر زندگی دا پتہ کوئی نہیں کیڑے ساتھ تے مک ونجے ماتمی ازادار بیٹھے ہو اگر اللہ نہ کرے تھے کو لڑائی تھی ونجے دو بندے لڑ دے پہ ہون
ابرار اللہ حیاتی اللہ بیٹا دے وے وہ دو بندے لڑ دے پہن تو سارے اڑی آلے کٹھے ہوئے سن انہوں کو چھڑا گن سن ایمے ہوں دے تجھے قرال کے شہر مارے ہائے نہیں آن دی تا نہ کر جی میں سوالا میں نہ کر میں لکھوریا کھان دروازے تے آکے نہ بھال آدی تھی جی بابا میں نہ کر میں لکھوریا کھان میں لکھوریا کھان شالہ دنیا بھی غمچ کر رہی نہ رو میں دروازے تے آکے بابا ہی نہ بھال آدی تھی دروازہ ڈٹھا انتظار مقیندہ پیاں دروازہ ڈٹھا وط پیا دن دروازہ ڈٹھا اے اگلی گل تو سا مکمل چکلو دروازہ جو ڈٹھا کہیں دیتے ڈٹھا حسین دی اممہ تے ڈٹھا کتاب چو میں لکھے سا سیدہ بی بی دے ناتے ہو کتاب جیندے چو میں عرض پہ کرینا میں کو مولا دے پاک ممبر دی کسا میں انہا صرف دروازہ نہیں ڈھایا پوری حویلی ڈھا چھوڑی لے اے دروازہ آئے حسین دی اممہ تے ایڈو دروازہ ڈٹھے جتنے بندے روندے پہ ہو تو سا میں کو جواب دے ہو دروازہ جو ڈٹھے تے حسین دی اممہ سڑے اسا مولا علی کو سڑے نہیں ہے نا بولو مولا نبیان سڑے اسا کیویں نہ سڑوں مشکل کو شاہ جو ہے اسا مولا علی کو سڑے نہیں ہے تو سا سڑے دے وے بولو ہر کوئی سڑے نہیں ہے میرے مولا کو ایویں میں کو مولا دے پاک ممبر دی قسمے تے جیویں سڑے نا حسین دی اممہ چلو میں ہاتھ بان کے ہی کے لفظ آکھاں تے تو وین شروع کران چاہا جے بسم اللہ جے بندے دی دید میں آواز گھٹیج کیوں ہیں دے حسین دی اممہ کیویں سڑے میں جملے گھٹی پڑھ دا میں سارا ممنہ دے گو ہاتھ بان کے پیا دا چلو میں ایویں پڑھ دا رانا حویلی دا دروازہ کمرے دے در تو وڈا ہوندے ہوندے کہ دروازے دے پچھوں ہووے کوئی پردہ دار کوئی یادہ کھڑا تے دروازے دے بار لوگ آکے دے میں دھکا برداشت کریں میں جملہ پردہ پیاں او دروازہ ڈھے پووے پردہ دار دے اتے تے اون دروازے دے اتو ترے سو بندہ لنگ ہونے بی بی آدی اے یا علی میری موقع گئی ہے بی بی آدی اے جلدی آ میڈا موسن مارا گیا ہے بی بی آدی اے نہ کوئی میری بھینے نہ کوئی میڈا بھرائے بی بی آدی اے میڈے پے کے موقع گئے میڈا موسن مارا گیا ہے جی بابا میں نو کر میں لکھواریا کھاؤں جڑے بندے آئے کر کروں دے پہ ہو دھولی ودھاؤ بھی مجلس چو منگا کار ماتمی ازاد آراؤں جڑا بی بی دروازے دے بہر آئیے میں کو مولا دے پاک ممبر دی قسمیں حیدر آباد آلے ہوں میری سین ان کر کے ڈٹھائے ایویں دے کیا دے دیو میں آئے مان میڈا باخت کن گے جڑے دے دے پہو دیادی علی کو مسجد گھنے میڈی سینہ دیے جلدی کر میڈا بیات کوئی نہیں میڈے بابے دا لباس گھنا بابے دا لباس گھنائی میڈی سینہ بابے دیا باپ آتی ہے بابے دی کباپ آتی ہے بابے دا آسا چاہے میں کو ممبر دی قسمے اویلے زمین حلیے جن بھاگ بدیے دروازے تیا کیا دیا حیاء کرو میں محمد بن کے آئی ہے او میڈی علی کو چھوڑو جی بی بی آدی اے میں محمد بن کے آجی جی بابا میں نو کر میں لکھواریا کھان جڑے بندے بین کر کے روندے پہو ماتمی ازاد آرہو روندی ولی اے محمد دیدی ہن جڑے جی بسم اللہ جنہم یہ ماما زندہ ہیں انہا دے ہی سیدہ جملہ پیا پڑھ دا میں سید بھی آدھا تو چاہدے جو میں ہر میدان اچھ کامیاب ہوا میں سید بھی آدھا ماہو دے قدم چمیں کار
ज्यादातर तेरा ता हक बन दे जेड़ा मजलसी चाहे बैठे उमा दे कदम जरूर चुमे कार जेड़ी ते को चौदह दे दर ते खड़ा गई है माँ दा कितना एहसान है जी बाबा मैनो कर मैं लखवरी अखा जी बिस्मिल्ला मैनो कर तुहाडे वास्ते दुआ पिया मंगदा दे दा पिया जवान रोंदे पए हो मेरा अल्लाह ते को मजलिस दा वास्ता है मेरा अल्लाह ते को शबीर दिया जरबां दा वास्ता है मेरा अल्लाह मैं दुआ पिया करे ना शाला कैम पुत्र दे सामने ओंदी माँ को कोई ना मारे जी बाबा मैं न कर करबला द गरीबे बीबी आदी आया ली मैं कोई अगल खा गई है मैं कुदिया दे सामने मारा ले जेड़ी आदी आया ली मैं को हुसैन दे सामने जेड़ी आदी बस कर रहे हो अच्छा एक मिनट दिया करा चा अच्छा थोड़ा हौसला करो जी बाबा मैं नौ कर मैं लखवारी अखा आवाज जाई आ थोड़ा जी बाबा मैं नौ कर हूं ठीक रोंदी वली है मोहम्मद दीदी मैं कुर्बान थी पवा ओ बीबी जै हज नहीं किया मेरी सैन हज नहीं किया चंद मेरे रेखे जिमें हज नहीं किया मेरी सैन जेड़े बंदे बंदे अपनी इतराज कर गैर करे ना तो वह तख रही पर अरमान ये जो किताब ही आते फरला दखड़े गलत है जाकर असा आप दखने तली वाटवी नहीं इना मतलब तली वाटवी वाले वन जिक्र की मुखालफत नकी थी कर कहकर लजीदी तो उन्हें लड़ गई कर जिक्र की मुखालफत न करें कि कहता फेल है पता नहीं कोशिश की थी कर मैं आप ही गल चाचा से सोचेंदा रही भाई साहब यह गल मैं सोचेंदा रही जो बीबी हज क्यों नहीं किया शरीयत दे बानी रहमत कुल ने सिर्फ एक हज किया है वह भी मौला दी इमामत ऐलान विलायत दखरना है हुसैन दी अम्मा हज कोई नहीं किया मैं सोचेंदा रही जो हज क्यों नहीं किया जब मैं हज ते गया सारे ला जिले दा एक वड्डा घर है बलोच खानदान वड्डा परदे वाला घर आई मैं को मौला दे पाक मिंबर दी कसम है मौलाना मोहम्मद हुसैन अकबर दे नाल मैं गया जब पर्दादार एहराम बने चेहरे तो नकाब हटावना पौंदे मैं उठा ही दिठाए खान वैन करके खड़े रोंदे आएन मैं आके क्यों पे रोंदे हो हाथ बन के खड़े आ देन अलामा साहेब कोई किफारा चढ़े ने चेहरे तो नकाब ना हटावना पोए मैं को तो ही पता लगे जेंदा पर्दा हज तू आए मोवे ओ को बतूला दे जेंदी माए दी वडी परदादार दी छतरी बाजार जेड़ी आदि चादर ने मैं खाली वली मां जी अधी रात ले जनाजा उठे आखरी बहन भाई मौला दे नाते नाराज नहीं होना अधी रात ले जनाजा सैन बतूल दा उठाए पहला पावा अली चाहे दूजा पावा सलमान फारसी चाहे तीजा पावा हबश दी शाहजादी चाहे जेड़े बंदे रोंदे पे हो मैं को मौला दे पाक मिंबर दी कसम है गैरत आले हो चौथा पावा जवान आले जवान नहीं मैं को मिंबर दी कसम है दू छोटे छोटे बाओ लेन जेड़े मां दा जनाजा तलिया ते चाहिए ने तू नो न रो मदीने दी जमीन पे हल्दी है जदा अठवें कदम ते गए करीबे करबला रोंदे आंदे मेरी सैन दे कफन दे बंद टुट गए हक्कल मार के दिया हर कोई जवावे हुसैन न जवावे हुसैन दे मा वजह क्या है बीबी मातम करके आ दिए तै लाश अकबर
دی چاوڑی یا گال جگر کو کھا گئی تائیں چڑڑے نو ٹکڑے کاسے مندے میں بھی آ گھنٹا پڑا تو سراج نہیں سکدے میں بھی آ گھنٹا پڑا تو سراج نہیں سکدے جڑے بندے روندے پیو چلو اگلا مصرع پڑھ دینا جڑا بندہ جانی رونا قتل تو وڈی تکلیف کوئی نہیں بولو بولو بھائی ممبر چھوڑے نہ پیا کوئی نہیں تکلیف میں کو مولا دی قسم میں کو مجلس دی قسم قتل تو وڈی تکلیف ہی کہے کیڑی قتل دے بعد قاتل سامنے آو کے ہسے اے قتل تو وی زیادی تکلیف ہے میں کو مولا دی قسم علی روندا دیکھ کے بندے ہستے کھڑن بندہ بھجدا ہے حکل مار کے دے مولا اے نہ رونے کرو جڑے چوک تے ہستے پین انہاں میں کو آکھا ہے بنی آکھ سنائن دے بابے ਅਸਾਂ ਕਿਵੇਂ ਕਰ ਦੂ ਤਾਰਾ ਤੇ ਮਾਰਾ ਹੈ ਸਾਡੇ ਮਰਦਾ ਕੋ ਅਸਾਂ ਹਸਨ ਦੀ ਮਾਂ ਕੋ ਮਾਰ ਮੋਮਿਨੀਨ ਹਜ਼ਰਾਤ ਇੱਕ ਮਜਲਿਸ ਆਜ਼ਾਦ ਹੈ